يار بس پوء هاڻي جيئن تون پروگرام ٺاهين جڏهن چئين ته هلنداسي. بابا بابا امي ڇڙي ٿي چوي ٿي پاڻي جو ڍڪ به ناهي تون فونن تي ڳالهائين ٿو. يار ڪهڙو مان ڦاسي ويو آهيان ٻه منٽ يار ٻه منٽ هولڊ ڪر ڏسان ڇا مسئلو ٿي ڇا آهي مسئلو ڇا آهي. توکي آهي ڪهڙو مسئلو مون سان ڪهڙو مسئلو آ ڪلهه لاڪون پاڻي گهر ۾ ڪونهي ڪو. ڇڙو رڙ مٿان رڙ منهنجي مٿان ٿي پوئي. آزار ۾ وجهي ڇڏيو ٿي. هيڏا لٽن جا ڍير پيا آهن. لٽا ڪاڏو ڌوئان، ڪاڏو ٿانو ڌوئان، ڪاڏو ماني ڪيان. ڇو مون سان عذاب ڪري ڇڏيو ٿي. ڇو مون کي ويل ۾ وڌو ٿي. ائي ليڙي، ڪهڙو مان ڇا ڪيو آ؟ ڀلا مستريء کي چيو ته آيان ني، اچي ني اهو به نڀاڳو. چڙو رڙيون ٿي ڪرين. ڏس ڪنهن مستريء کي. آزار ٿي ويو خدا جو قسم آ، کائڻ پيئڻ هن حرام ڪري ڇڏيو آ. مستري به نڀاڳو آهي الائي ڪاٿي. استاد تون ايندين نه ايندين؟ هتي پاڻي جو ڍڪ گهر ۾ ڪونهي ڪو خدا کي مڃ يار اچڻ ئي ڪر. سيزن لڳي پئي آ سيزن لڳي پئي آ پوء هاڻي سيزن سان مان ٻڌل آهيان ڇا اچي ڏسي ڏي فٽبال به وٺي آيو آهيان ڪٽوري به وٺي آيو آهيان ڪاٿي آن؟ اچڻ ئي ڪر مان گهر ئي ويٺو آهيان. ڇنڊرو الائي ڪڏهن ايندو. مستري بابا هاء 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 السلام عليڪم. وعليڪم سلام هلو استاد ايڏي دير جي ڀيڻا فونيون ڪري ڪري ٿڪجي پيو آهيان بيک نڪري وئي آهي. ها بابا هاڻي سيزن لڳي پئي آهي نه هاڻي توهان جي بيک نڪري پئي اسان جي به ائين بيک نڪري وئي آهي هاڻي ڇا آهي هي آهي. بابا هي نلڪو آهي هي ڏسين ته صفا پاڻي ئي نٿو ڏي فٽوال به ٿي ڪٽوري به آندي آهي. اي هي ته واهه هي ته صفا ختم آهي ته اندريان ئي ختم آهي ته بور ئي نئون ٿيندئي. ڇو بور نئون ٿيندو استاد ڪٽوري ۽ فٽبال ختم ٿي ويو آ ڇو ڇا ٿيو ٿي. سائين هاڻي هي ڏسو نه هي هي ڏس هي ٿيندو سڄو اصل ۾ بور ئي نئون. بور نئون ڇو ٿيندو بابا هي فٽبال ڳري ويو آ فٽبال نئون پيندو ته پاڻي مٿي چڙهندو ني ڪٽوري به نئين وجهيس ته پاڻي مٿي ڇڪيندي. سائين ڏسو نه هڪ ته توهان غلطي اها ڪئي آ جو هي نٽ جيڪو آ هي نٽ تان چاندي جو هڻايو آ. هي نٽ خراب چاندي جو هڻايو آ. نٽ چاندي جو هڻايو. چاندي جو هڻايو آ ڪم پڪو ڪيو نه ڪم پڪو هجي. ڇو پادر پادر ٿو ڪرين. سائين پادر پادر مان ٿو ڪيان مان چوان ٿو تان جو ڪم پڪو ٿئي هاڻي نٽ چاندي جو هوندو ۽ نئين بور ٿيندي ته مطلب. سستي روئي بار بار مهنگي روئي هڪ بار. اڙي بابا نٽ چانديء جو ڪڏهن ڪنهن هڻايو آ؟ سائين مان اصل ۾ بيماري جي جڙ ڳوليندو آهيان نه. ڪنهن جي بيماري جي جڙ ڳوليندو آهين؟ ڪنهن جي بابا هاڻي ڏسو هاڻي تان جو دادا ڪٽوري خراب آهي نه هاڻي هي بور ئي نئون ٿيندو باقي سنهيون سڪيون بيماريون پاڻ ئي ٺيڪ ٿي وينديون جڏهن بور نئون ٿيندو نلڪو ڦڙ ڦڙ هلي پوندو. بابا ڳالهه ٻڌ بور کي ڇڏي بور صحيح ڪس سمجهه. هن کي تون فٽبال ۽ ڪٽوري وجهي ڏي ۽ ٻيو هڪڙو ٿورو مسئلو ٿي ويو آهي ته جيڪو آهي ان جي صلاح ڏي ته پاڻي جيڪو آهي نه هتان جو ٿي ويو آهي ٿورو کارو سمجهي. اڇا پاڻي کارو ٿي ويو آهي. ها. ها پوء اهو هيئن ٿيندو مٺو ٿي ويندو. ٿي ويندو نه. مسئلو ئي نه آهي نه هاڻي ائين آهي جو ٻوري کن کنڊ جي. ها. ٻوري کنڊ جي. ها. ۽ الله توهان کي نيڪي ڏي ٻوري ڳڙ جي. ٺيڪ آ ۽ گهڻيون ته پنج شيشيون ماکي جون اهي به توهان گهرائي ڏجو پوء جيڪو آ بور چينج ڪنداسين نه پوء اهو ان ۾ وجهي ڇڏينداسين. ڪنهن ۾؟ بور ۾. پنج ٻوريون. پنج شيشيون. پنج شيشيون ماکيء جون. ۽ هڪ ٻوري کنڊ جي، هڪ ٻوري ڳڙ جي، مٺائي جي. اهو گهر کڻي ويندين؟ نه بابا مان گهر نه کڻي ويندس، مان هن ۾ بور ۾ وجهندم پاڻي مٺو ٿي ويندو. کارو آهي نه، پاڻي مٺو ٿي ويندو. هن جي بور ۾ وجهڻ سان پاڻي مٺو ٿي ويندو؟ مٺو ٿي ويندو سائين، کارو پاڻي مٺو ٿي وڃي ٻيو توهان کي ڇا کپي؟ بس. مستري آن چور آن؟ مان مستري آهيان ڇو هي باقي ڇا آهي؟ مان کي ڏي. ڇا ڏيان توهان کي؟ ها هي توهان کي ڏيان ٿو مان. هاڻي ڳالهه ٻڌ. ها. جاڏو آيو آهين نه شرافت سان واپس اوڏي هليو وڃ. نه مان ته دڪان تان آيو آهيان. ها دڪان تان جاڏو آيو آهين نه عزت سان هليو وڃ. نه پوء هي هي ناهي سيٽ ڪرائڻو نلڪو. مان کي ناهي اهو نلڪو سيٽ ڪرائڻو. سائين هي ڏسو ته نه. بور ئي نئون ٿيندو. سائين مستري مان آهيان توهان آهيو ڄڻا. بابا مستري تون آ ته پوء ٺاهي ڏي نه باقي توکي ڇو سائين مان چوان ٿو نه مان جيڪو اتي ها سائين ٻي ڳالهه اها هي جيڪو آهي ڀڳل آ ڳن هن جو هي به نئون پوندو. هي نٽ بلٽ به جيڪي آهن هي نوان ايندا صحيح آ ۽ ٻي ڳالهه اها ته هي نلڪي جي مٿان هي ٿورو پوئنا ٿيندي ۽ هي ٽوٽي به ايندي نئين. اڙي نڀاڳا مان کي ڪم جيڪو آ سو هن جو ڪرائڻو آ وڃي ٿو ڪم وڌائيندو وڃي ٿو ڪم وڌائيندو هتي پئسا ڪا ڪنهن ڏيندو ڇا؟ سائين مان مستري ماڻهو ڪا کريل چيز ڏسندو آهيان مان کي هڪڙو جوش اچي ويندو آ مان چوندو آهيان سڀ ڪجهه ٺاهي ڦٽي ڪيان مان. هاڻي عرفي ڪاڏي ويو هيڏي آ. هي وٺ هي جيڪو آ وڃي گهر رک اندر سمجهي ٻئي ڪنهن مستري کي ڏسون ٿا بابا وڃ جاڏو بابا اهو ننڍا اهو چئو ته جيڪو آ مستري جي ماني تيار ڪيو صحيح آ. هيڏي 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 بيهه چپ ڪري بيهه تي ڇا جي مستري جي ماني. سائين ماني ته مان کائيندس نه بک تي ڪم ڪندس يا. بابا مان کي بخش مان کي ڪم ناهي ڪرائڻو هلڻ ئي ڪر بس جاڏو آيو اڇا ڪم نه ڪندس سائين هاڻي پوء ڏيهاڙي. ڇا جي ڏيهاڙي. چي مان آيس نه هاڻي ڪم ته توهان نٿا ڪرايو نه هاڻي مٿان ڇپرو به نه هڻايو اٿئون هي ڏسو ته صحيح ڀيڻا هي مستري نه حالت. ڇا جي ڏيهاڙي. سائين توهان مان دڪان مان ڪم سيڙائي آيس هاڻي ڪم توهان پاڻ نٿا ڪرايو ته مان کي ته ڏيهاڙي ڏنو نه. بابا بس تون وڃ اندر. ماني تيار ڪرايو بابا. ناهي ناهي ماني هل هل مال سان هل. سائين پوء ڇپرو ته هڻايو ني ڪڏهن وري ٻيهر اچڻ ٿئي ته پوء. توکي خبر آ مان بلڊ پريشر جو مريض آهيان. نه بابا. وقت. اري صحيح صحيح صحيح. هل هل جاڏو آيو آهيان. نڀاڳا ڪي جاء جا رت پي ناز ڪئي اٿو هوڏو هن جو عذاب هيڏو هنن مسترين جو عذاب عذاب ۾ پئجي ويو آهيان نلڪو ئي ڦٽيا ٿو نه هوندو نه اهي سور سهڻا پيندا. اهي ڌڪ لڳي ويو. ڌڪ لڳي ويو. ڌڪ لڳي ويو. سائين اڌ ڏياڙي ته ڏيو نه. اڙي اٿار ته سائين. ها اڌ ڏياڙي ڏيو. ها ائين ائين. ڇا؟ اڌ ڏياڙي. اڌ ڏياڙي جو نڀاڳ.